پيارا ٻارو السلام عليڪم. وعليڪم السلام. اڄ آئون اوهان کي ميٿاميٽڪس جي حوالي سان هڪ دلچسپ ڪهاڻي ٻڌائيندس. پيارا ٻارو هي ڇا آهي؟ چورس. چورس شاباش. پيارا ٻارو چورس جي حوالي سان ٻي ڪهڙي شيء توهان ڏٺي آ؟ گهڙيال. گهڙيال شاباش. پيارا ٻارو چورس جهڙي ٻي ڪهڙي شيء هوندي آ؟ بسڪوٽ. بسڪوٽ. پيارا ٻارو هي ڇا آهي؟ مستطيل. مستطيل. پيارا ٻارو مستطيل جي شڪل جهڙي ٻي ڪهڙي شيء هوندي آ؟ کٽ. کٽ. شاباش. پيارا ٻارو مستطيل جي جهڙي ٻي ڪهڙي شيء هوندي آ؟ پئسا. پئسا. شاباش. پيارا ٻارو هي ڇا آهي؟ ٽرڪنڊو. ٽرڪنڊو. پيارا ٻارو ٽرڪنڊي جهڙي ٻي ڪهڙي شيء توهان ڏٺي آ؟ سموسا. سموسا. شاباش. پيارا ٻارو ٽرڪنڊي جهڙي ٻي ڪهڙي شيء هوندي آ؟ شاهي باغ. شاهي باغ. نه پيارا ٻارو شاهي باغ نه، شاهي باغ ۾ هڪ جڳهه آهي جيڪا ٽرڪنڊي جهڙي آ. ٺيڪ آ. پيارا ٻارو هي ڇا آهي؟ گول. گول. پيارا ٻارو گول جهڙي ٻي ڪهڙي شيء توهان ڏٺي آ؟ پليٽ. پليٽ. شاباش. پيارا ٻارو گول جهڙي ٻي ڪهڙي شيء هوندي آ؟ بال. بال. پيارا ٻارو هي ڪهڙي شيء آ؟ بيضوي. بيضوي. پيارا ٻارو بيضوي جي شڪل جهڙي ٻي ڪهڙي شيء توهان ڏٺي آ؟ آئينو. شاباش. پيارا ٻارو بيضوي شڪل جهڙي ٻي ڪهڙي شيء هوندي آ؟ آنو. آنو توهان ڪڏهن کاڌو آ؟ جي سائين. شاباش. پيارا ٻارو هي ڇا آهي؟ دل. دل. پيارا ٻارو دل جهڙي ٻي ڪهڙي شيء هوندي آ؟ پن. پن. شاباش. پيارا ٻارو ٻيو هي ڇا آهي؟ دل. توهان هٿن سان به ٺاهيندا آهيو؟ شاباش. پيارا ٻارو هي ڇا آهي؟ چنڊ. چنڊ. اڇا توهان چنڊ ڏٺو آ؟ جي سائين. ڪاٿي هوندو آ؟ مٿي آسمان ۾. آسمان ۾. ڪيئن هوندو آ؟ ڪڏهن سنهو ڪڏهن گول. شاباش. پيارا ٻارو هي ڇا آهي؟ ستارو. ستارو آ. توهان ستارو ڏٺو آ؟ جي سائين. ڪاٿي هوندا آهن؟ آسمان ۾. آسمان ۾. شاباش. پيارا ٻارو هيء هئي اڄ جي ڪهاڻي. سڀاڻي آئون اوهان کي ڪجهه نئون ٻڌائيندس. پنهنجو خيال رکجو.